اهم خبر ڏي ته صدر عارف علوي ۽ سنڌ جي گورنر ڪامران ٽيسوري وچ ۾ گورنر هائوس ۾ ملاقات ٿي آهي، اهم معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي آهي. اوهان کي اپڊيٽ ڪيون ته ٻنهي اڳواڻن وچ ۾ ملڪ جي موجوده سياسي صورتحال، ترقياتي منصوبن سميت گڏيل دلچسپي وارن معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي آهي. اوهان کي اپڊيٽ ڪيون ته سنڌ جي ترقي لاء وفاق ڀرپور سهڪار ڪري رهيو آهي، ڪراچي کي ٻيهر روشنين جو شهر بنائڻ لاء ڪوششون جاري آهن، گورنر چيو آهي. ان حوالي سان وڌيڪ تفصيلن لاء اسان سان لائين تي موجود آهي ڪراچي مان ڪي ٽي نيوز جو چيف رپورٽر وحيد راڄپر. جي وحيد. ناظرين رابطو اسان جو ڪٽجي ويو آهي هڪ ڀيرو ٻيهر اسان رابطو ڪرڻ جي ڪوشش ڪنداسين اوهان کي اپڊيٽ ڪيون ته صدر عارف علوي ۽ سنڌ جي گورنر ڪامران ٽيسوري وچ ۾ گورنر هائوس ۾ ملاقات ٿي آهي ٻنهي اڳواڻن وچ ۾ ملڪ جي موجوده سياسي صورتحال ترقياتي منصوبن سميت گڏيل دلچسپي وارن معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي آهي اوهان کي ٻڌايون ته گورنر چيو آهي ته سنڌ جي ترقي لاء وفاق ڀرپور سهڪار ڪري رهيو آهي ڪراچي کي ٻيهر روشنين جو شهر بڻائينداسين. اوهان کي اپڊيٽ ڪيون ته صدر عارف علوي ۽ سنڌ جي گورنر ڪامران ٽيسوري وچ ۾ ملاقات ٿي آهي، اهم معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي آهي. ٻنهي اڳواڻن وچ ۾ ملڪ جي موجوده سياسي صورتحال، ترقياتي منصوبن سميت گڏيل دلچسپي وارن معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي آهي. ان حوالي سان اسان سان لائين تي موجود آهي ڪراچي مان ڪي ٽي نيوز جو چيف رپورٽر وحيد راڄپر. جي وحيد تفصيل ڏجو. گورنر سنڌ ڪامران خان ٽيسوري سان جيڪو آهي صدر مملڪت ڊاڪٽر عارف علوي ملاقات ڪئي آهي. ملاقات گورنر هائوس ڪراچي ۾ ٿي آهي جنهن ۾ مجموعي سياسي صورتحال، وفاق جي شهر ۾ جيڪي ترقياتي منصوبا آهن ان تي ۽ گڏيل دلچسپي جي معاملن تي خيالن جي ڏي وٺ ٿي آهي. صوبي جي ترقي ۾ گورنر سنڌ جو چوڻ آهي ته وفاق ڀرپور تعاون فراهم ڪري رهيو آهي. ڪامران خان ٽيسوري اهو به چيو ته ڪراچي کي ٻيهر جيڪو آهي روشنين جو شهر بڻائڻ جي لاء هر ممڪن جيڪو آهي اهو قدم ۽ ڪوششون جاري آهن. جي. وڏي مهرباني اپڊيٽ ڪرڻ لاء وحيد راڄپر.